غلام مار ڏنا مانکي موڪلي ته پاڏو وٺي آ وڃي ڪلر نه مان ڳالهائيندو ڪونه تون وڃ 100 روپيو 100 روپيو مانکي نه هتي ٽيڪسي وارو اهو ماڻڪ اهو فرقي بيٺو ڏتو ته هلندو ان جو گهر ڏٺل ڏي سڄو ڪجهه مان ته ويم مانکي نوٽ نوان مانکي ڪائي خبر نه پئي مان چيو مانکي ته مانجو ته ڪم ڪر نه غريب چيو اهو ڪم ڪرائي پوء توکي مان اوڌر تي وٺي ٿو ڏيان ڪاٿو نه ڪا مان جي اتي ويم ته واقعي اهو پاڙو بيٺو هو ذاڪر مان ڳالهايم سودو ٺهي ويو 90,000 تي مان کي انهي ڇوڪري چيو وڃ گاڏي ڪرايا مان گاڏي اچان پيو مان سان ڳالهائي تي بعد ٻئي کان سودو ٺهي ويو منهنجا ها سودو ٺهي ويو وري مان کي چيو ته تون هتي لهي پمپ تي انجي خانه تي بيهه ته مان گاڏي موڪليان ٿو شاهه شاهه موڪليندي مان چڙهي ويٺو آهيان اڌ ۾ ويو آهيان اهو آيو آهي پريان تي پاڙو ڏنو آهي انهي کان مان بريڪ وري پڇيا ٻه ڪاري پاڙي تي پاڙو ڇا ٿو ٽاڙي ڏني باقي تون آ اهو مان اچان ٿو ته پئسا ڏنيون ڪري هن کي سيٺ جي همراهه کي پئسا ڏيڻا ڏنيون اچان ٿو جيئن مان اتي پڳو آهيان اڃا جاء اڏو هڻون پيا انهي وقت ئي بس هوڏو فون اچي ويو ته پئسا پورا نڪتا آهن پاڏو نه کائين. اڇا. ها مان جي ڌرتي تي نه غريب مسڪين ماڻهو مان صفا مان چيو هي مان ته ڪهڙو ظلم ڪري ڇڏيو. صحيح. مان ڪاڏي وڃان هاڻي مان مران ٿو هاڻي ته ساهه ٿا. صحيح. مان تنهن مهل فون ڪيو مان مان چيو ڀاء هي تون چڪر مان سان ڪهڙو ڪيو آهي مان جي ڀلائي جيڪا ڪئي مان کي ڪڏهن آرام ڦاسايو. صحيح آ. مان چيو جلدي جلدي نڪري آ ۽ تون اهو ڇڏ تون پئسن جو پئسا مان پاڻ ئي وٺندم ان کان تون نڪري آ ري ڀيٽو واري رستي مان تو کڻان اهو کڻان ڪيئن مان شاهدور تي اچان ٿو نه تون مان پري جو ته نه آهيان مان ڪاڏي ويندم چي نه نه ڀڄي آ تون ڇٽي وئي تون مان پاڻ ئي پئسا وٺندم مان کڻي ڪري ڪپڙا مان کڻي ڪري ڀيٽو واري رستي تي ڳوٺ پڄايا وڃي مان کي ڇڏيو مان مان ان کان پريشان ڪلهه وڃي مان رات قرآن کڻي آ ڪلهه ڏينهن به ماڻهو وٺي ڪري مان چيو مان مسڪين بي ڏوهه بي خطا جي ڦاٿو آهيان ٻه نمبر پئسا مان کي لڳي ويا نه مان ته غريب کي مان ته صحيح آ. نه ڪا لالچ نه ملوٽ نه ملوث نه ڪا ڳالهه ان پئسن ۾ ڪجهه ڪر مان کي اهو ڦاسايو ويو آ مان غريب هن کي ڪاڏي وڃان مان کي معاف ڪيو نه نه 90,000 نه ته پاڏو وٺي آ ها پوء تنهنجو ٻيو مان ڪم ڪيان ٿو هتي ڏيانء ٿو پئسا جا سائيڪل موٽر اهو پاڏو تون ڪنهن جي لاء وٺين ويو؟ پاڏو انهي جي لاء وٺي مان کي موڪلي اڇا ها غلام جي لاء. مطلب جيڪي توکي 90,000 ڏنئي يا لک ڏنئي؟ مان کي 90,000 ڏنئي. 90 جو 90 ڪوڙو آ. 90 ڪوڙو آ. پوء هاڻي پئسا ڪاٿي آهن اهي؟ پئسا هوڏي هن شاهپور واري ٿاڻي تي پيا آهن. اڇا ها. اهو ان کي ڏئي آيا آهيو؟